Welcome to Time News Studios. You are watching 7 PM Bulletin. Social media تي فوج ۽ عدليه تي تنقيد سزا جوڳو ڏوهه قرار ڏيڻ جو فيصلو، حڪومت prevention of electronic crime act 2016 ۾ ترميم جي منظوري ڏئي ڇڏي، ذريعن موجب قانون ۾ ترميم جي منظوري بعد ادارن خلاف مهم هلائيندڙن خلاف ڪارروائي ٿيندي. ادارن تي تنقيد ڪندڙن کي 3 کان 5 سال قيد جي سزا ملي سگهندي. وفاقي وزير فواد چوڌري چيو آهي ته اليڪٽرانڪ ڪرائيم ايڪٽ سميت ٻه اهم قانون ڪابينا ڏانهن موڪليا ويا آهن، ٻئي قانون تحت پارلياماني ميمبرن کي چونڊ مهم هلائڻ جي اجازت هوندي. 17 تاريخ کو همين تقريباً 34 35 ارب روپے جمع انهون ني ديني ٿي. همين ايڪ شاڪ ملا هي جب 17 تاريخ ڪي شام کو پتا چلا اور 18 کو ڪنفرم هوا جب بينڪ سي پتا ڪيا اسٽيٽ بينڪ سي ڪي اس مين سي 32 ارب روپے ڪاٽ ديي هين. پتا ڪيا تو پتا چلا ڪي فائنانس منسٽر صاحب ڪي اپروول سي ڪاٽي هين. انهون ني خود حيرانگي ڪا اظهار ڪيا ڪي اڇا پيسي ڪاٽ ديي هين. ڪهتي مين ني تو ڪها ٿا ڪي اس ڪو حل ڪرين مسئلي ڪو اور انهون ني مجھ سي يه وعده ڪيا هي ڪل. ڪي مين اس پي ڪڇ ڪرتا هون مين ديکتا هون مين انتظار ڪر رها هون. 10 هين يا 12 ارب هين هم پنجاب ڪو 10 ارب هين شايد پنجاب ڪو the رهي هين 8 ارب خيبر پختونخوا ڪو the رهي هين ان ڪو the رهي هين سنڌ سي ڪاٽ رهي هين. ان ڪا ايف بي آر ڪا خيال هي ڪي حل صرف يه هوتا هي ڪي صوبو سي پيسي ڪاٽ ڪي اپني جيب مين ڀرو اپني جعلي ٽارگيٽس جو I M F K ساٿ انهون ني ڪمٽ ڪيي هين اور لوگون ڪي اوپر ايڪ مهنگائي ڪا طوفان برپا ڪيا هي اس ڪو پورا ڪرو آپ ڪي ميري جيب مين سي. اس ملڪ ڪي غريب لوگون ڪي جيب مين سي پيسي چوري ڪر ڪي يي ٽارگيٽس دکائو I M F ڪو تاڪي اور قرضه لي سڪي. وفاق طرفان سنڌ جا 32 ارب رپيا ڪاٽا ڪرڻ تي جهٽڪو لڳو، رابطو ڪرڻ تي ٻڌايو ويو ته ناڻي واري وزير جي هدايتن تي پئسا ڪٽيا ويا، شوڪت ترين چيو ته مون ڪا به اهڙي هدايت ناهي ڏني، وڏي وزير مراد علي شاهه چيو آهي ته پنجاب کي 10 ۽ ڪي پي کي 8 ارب رپيا مليا، سنڌ کي پئسا ڏيڻ بدران ڪاٽيا ويا. ايف بي آر وارا اسان جا پئسا کڻي I M F جا شرط پورا ڪن ٿا، اميد ته ناڻي جو وزير حصي جا پئسا واپس ڪرائيندو، مسئلو حل نه ٿيو ته معاملو ڪابينا ۾ اٿاريندس. ڪراچي ۾ ميڊيا سان ڳالهائيندي وڏي وزير چيو ته سنڌ ۾ مقرر وفاقي ڪامورن کي ڌمڪيون ملن ٿيون، اهڙي عمل خلاف سپريم ڪورٽ ۾ ويا آهيون، اميد ته قانون پٽاندڙ درخواست تي فيصلو ٿيندو، قانون ۾ آهي ته وفاق ڪنهن به آفيسر کي سڌي ريت نوٽيس نٿو اماڻي سگهي. سب سي پهلي جو وفاق ني هماري يهان سي افسر هٽائي ٿي اور اب ان ڪو ايڪسپلينيشنز اور ڌمڪيان اور ٿريٽس the رهي هين. سنڌ حڪومت سپريم ڪورٽ مين گئي هي اس ڪي خلاف 21 تاريخ ڪو چيف جسٽس صاحب ڪي پاس هيئرنگ هي هم ني اپنا مقدمه ادهر پيش ڪيا هي. همين پوري اميد هي ڪي قانون ڪي مطابق اس ڪا فيصله هوگا اس لئي ڪي قانون بڙا صاف واضح هي. ڪي اس صوبي مين يا ڪسي صوبي اور وفاق ڪي درميان دو صوبو ڪي درميان اگر ڪوئي افسر فيڊرل سروس ڪا ٽرانسفر هوتا هي تو اس مين صوبائي چيف منسٽر اور پرائم منسٽر ان ڪي ڪنسلٽيشن ڪي بعد هوتا هي. يي بي آپ ڪي سول ايفيشنسي اور ڊسپلن رولز مين لکها هي ڪي آپ ڊائريڪٽلي ڪسي سول سرونٽ ڪو نوٽس يا ايڪسپلينيشن اشو نهين ڪر سڪتي آپ چيف سيڪريٽري ڪو ڪهين گي صوبائي يي ساري قانون مين موجود هي اور هم يي ساري چيزين لي ڪي سپريم ڪورٽ مين گئي. دوسرا آپ ني جو پروموشنز ڪي بات ڪي ايسي مين واضح ڪرتا هون ايسي ڪوئي بات نهين ديکهي ڪسي ڪي ڪهني پي پروموشنز نهين هو جاتي ڪي مين آج 16 گريڊ مين هون مجهي 18 مين هونا چاهيي. هراسمينٽ جي روڪٿام واري وفاقي اداري غير عورت کي فون تي سلام يا گڊ مارننگ ڪرڻ واري عمل کي به هراسمينٽ قرار ڏئي ڇڏيو. ڪشمالا خان ڪراچي ۾ تقريب خطاب ڪري چيو ته غير عورت کي ڪنهن طريقي سان ڇهڻ ۽ گهوري ڏسڻ به هيسائڻ جي زمري ۾ اچي ٿو. بس اسٽاپ تي عورتن جي موجودگي ۾ سيٽيون وڄائڻ هراسمينٽ آهي. اهڙن ڪيسز ۾ 99% عورتون سچيون ثابت ٿيون آهن. اسلام آباد، ڪي پي ۽ پنجاب ۾ عورتن کي خانداني وراثت ۾ حق مليل آهي. بلوچستان ۽ سنڌ ۾ عورتن جي وراثت بابت قانون سازي ناهي ڪئي وئي. ديکهي يي اشوز جو ايجوڪيشن انسٽيٽيوشنز مين هوئي هين ان پي قدم اٺائي گئي هين ان سارون ڪي اوپر آپ ڪا جو ڊفرنٽ ڪيسز پي جوڊيشل انڪوائريز بيٺي هين بڙي انفارچونيٽ انسيڊنٽس هين اور حڪومت سنڌ هماري منسٽر يونيورسٽيز اينڊ بورڊز ني ان سب جگهون پي ابهي ريسنٽلي خود ان ڪي انتظاميه ڪو بلايا هي اور اس ڪي نوٽس بهي ليا اور اس ڪي سدباب ڪرني ڪي ليي ڊفرنٽ اسٽيپس بهي اٺا رهي هين. پهلي بهي اٺائي هين هم ني ڦر ڪجهه يونيورسٽيز ۾ جهان زياده پرابلم هوا ٿا ان ڪي ايڊمنسٽريشن ڪو بهي چينج ڪيا هي. اهو تاثر غلط آهي ته تعليمي ادارن ۾ نياڻين سان پيش آيل واقعن تي حڪومت خاموش آهي. وڏي وزير مراد علي شاهه چيو آهي ته تعليمي ادارن ۾ نياڻين سان پيش آيل واقعن تي قدم کنيا اٿئون. ڪجهه يونيورسٽيز ۾ انتظامي تبديليون به ڪيون آهن، وڌيڪ تبديليون به ڪيون وينديون. اسٽريٽ ڪرائيم ۽ بدامني جي واقعن تي ڳڻتي ظاهر ڪندي وڏي وزير چيو ته اهڙن واقعن ۾ اهي ماڻهو به ملوث هوندا آهن جن جون مالي حالتون ٺيڪ نه هجن، حڪومت جي پهرين ذميواري امن امان بحال رکڻ آهي. ڪراچي ۾ بلدياتي ترميمي بل خلاف احتجاج دوران متحده ڪارڪنن تي تشدد جو ڪيس وڏي وزير ۽ آء جي سنڌ خلاف داخل ڪرڻ جي درخواست رد، ڪراچي جي عدالت متحده پاڪستان جي اڳواڻ ڪنور نويد جميل جي درخواست خارج ڪري ڇڏي، عدالت چيو آهي ته درخواستگذار چاهي ته پرائيويٽ ڪمپلين داخل ڪري سگهي ٿو. ڪنور نويد جميل 26 جنوري تي احتجاج دوران تشدد جو ڪيس داخل ڪرائڻ لاء درخواست ڏني هئي. پي ٽي آء اڳواڻ فيصل واڊا جي نااهلي سان سنڌ مان سينيٽ جي خالي ٿيل سيٽ تي چونڊ لاء تياريون تيز، پيپلز پارٽي اميدوار نثار کهڙو سينيٽ چونڊن ۾ حصو وٺڻ لاء نامزدگي ڪاغذ جمع ڪرائي ڇڏيا. اليڪشن ڪميشن ڪراچي ۾ نامزدگي ڪاغذ جمع ڪرائڻ وقت نثار کهڙو سان گڏ وڏو وزير مراد علي شاهه ۽ ڪابينا ميمبرز موجود هئا. متحده جو خواجه سهيل منصور پيپلز پارٽي اميدوار جي حمايت ۾ هٿ کڻي ويو. سهيل منصور چيو ته نثار کهڙو سان مٽي مائٽي آهي، تنهن ڪري سندس خلاف نامزدگي ڪاغذ جمع ناهن ڪرايا، ڪجهه پاليسيز تي پارٽي سان ناراض آهيان پر متحده ناهي ڇڏي ۽ نه ئي پيپلز پارٽي ۾ وڃان ٿو. اپوزيشن ليڊر شهباز شريف ۽ جهانگير ترين وچ ۾ ملاقات جو انڪشاف، شهباز شريف حڪومت خلاف بي اعتمادي رٿ ۾ جهانگير ترين کان مدد گهري ورتي، ذريعن جو چوڻ آهي ته شهباز شريف ۽ جهانگير ترين ۾ ڪجهه ڏينهن اڳ ڳجهي ملاقات ٿي هئي، جهانگير ترين ملاقات جي ترديد يا تصديق بنا چيو آهي ته منهنجي ڌڙي ۾ شامل 30 ميمبرز فيصلن جو اختيار مون کي ڏئي ڇڏيو هو، سياست ۾ اهڙا رابطا ٿيندا رهندا آهن، سياستدانن سان رابطا جاري رکڻ جي سوچ تي يقين رکان ٿو. اسلام عليڪم ناظرين ٽائيم نيوز ۾ ڀليڪار مان آهيان شاهد سيال هيڊلائنز اوهان ڏٺيون اتي وٺون ٿا شارٽ بريڪ.